دروت ءُ دراہ بات شرپندیں چاروک گوشداروک، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشہ وش ءُ دراہ ءُ سلامت بات ات۔ امروز بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپنداں مرچی ما پدا گپ جنیں چیدگ نویسی ماں شاعری ءَ۔ اے مئے مراگش ءِ کسیں دومی بہر ایں۔ ایشی ءَ کسیں المی ءَ گوں وتی سنگتاں شنگ ءُ تالان بکن ات۔ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتہ تا ایشی ءَ الم ءَ سبسکرائب بکن ات، تاکہ بلوچی زبان ءُ لبزانک ءِ دیمرئی ءَ وتی کردی یا بہرشتی ءَ رویں وتی سرحال ءِ نیمگ ءَ۔ دوستاں، دستونک ءِ تہا ہمے گوشگ بیت کہ چیدگ گوں مردم ءِ جند ءِ کوشست ءَ کسیں جوڑ نہ بنت۔ اے گوں مردم ءِ دودمانی ہمگرنچی ءُ چاگرد ءِ زندگیں عکساں چہ سرکش انت ءُ شعری کالب ءِ تہا وتارا اے جاگہ دینت۔ کجام ہم لبزے ءِ گوما لہتے کہ استیں کیلو، قدر، ویلیوز ءُ لیکہ کہ استیں آ ہمگرنچ بنت۔ اے لیکہ ءُ خیال ہند ءُ دمگ، دودمان، ستک، بیسہ، چاگرد ءُ راجدپتر ءَ گوں سیالداری کننت، نزیکی کننت ءُ ہمے ہیال ءُ لیکہ لبزاناں چیدگی کیلو ءُ بستار بکشنت، آناں ویلیو دینت۔ چو چیدگ ءِ شری آئی ءِ لبزانی شایگانی انت۔ وہدے ہمراہی ءَ چیدگانی مانا ءُ بزانت آ کسیں شایگان بوان بنت، بدل بوان۔ انچو کہ عطا، سید ءُ کریم ءُ ایدگہ شاعراں کہ ہما دستونک 960 یا 970 ءَ گوں کوہنیں چیدگ ءُ چہر ءُ شبیناں انچو گوشتگ انت، انچو کہ وہد دیما روان بوتگ، آہانی کسیں چہر ءُ شبین ءُ چیدگانی تہا ہم بدلی آہان بوتگ۔ زیکیں شاعر ءَ ہما چیدگ ءُ چہر ءُ شبین ما گندیں شاعری ءِ تہا دگہ رنگے ءَ کارمرز کتگ انت۔ قاضی ءَ وتی وڑا کارمرز کتگ انت۔ ءُ مرچی آہاں کستے منیر، بسمل، خالق ارمان ءُ ایدگہ شاعر کستے آہاں وتی وڑا گوشگ انت۔ چونکہ ما اگاں بچاریں، نوکیں حد ءِ کستیں دستونک نوکتریں مارشتانی درانگازی ات۔ پمیشکا ہمے نوکیں دستونک ءِ تہا، نوکیں غزل ءِ تہا مارا یک نوکیں تب، میل ءُ شیرکنی یے کستیں گندگ ءَ کیت۔ نود ساچان انت بلے ترمپے نہ شنزیت۔ نود ساچان انت بلے ترمپے نہ شنزیت۔ مید ہوشام ءَ پتائیت کربلا، کربلا انت۔ اے واجہ کہ استیں مبارک قاضی ءِ شعر انت۔ تئی شیرکنیں ودارانی ہامین پاشک بیت۔ اے دیدگانی تن پہ واب ءَ کجا بروت؟ اے منیر ہوبیں شعر۔ چہ تہا شما چیدگاں وت بشوہازے، علامتاں وت بشوہازے، سمبلز آناں کہ چون کارمرز کنگ بوتگ۔ اے کشک سوتکا گوشے عاشقانی افاراں۔ اے کشک سوتکا گوشے عاشقانی افاراں۔ او سیاہیں شپ گوں تئی کنجلان پیداک۔ اے سیاہیں شپ گوں تئی کنجلان پیداک انت۔ گل محمد وفا ءِ کسیں۔ گواتا کجانگو گار کتگ راہ خدا بزانت۔ گواتا کجانگو گار کتگ راہ خدا بزانت۔ درچکانی تاکے چول نہ جنت تئی جتائی ءَ۔ درچکانی تاکے چول نہ جنت تئی جتائی ءَ۔ اے آسو فراز ءِ کسیں شعر۔ گل چراگ مرتگ انت تہاری انت۔ گل چراگ مرتگ انت تہاری انت۔ ریزگاں وابی ءِ چناناں من۔ اے امیر دوست انت۔ و تانکہ ارواہ گوں دنو مسکاں نشودیت جانا۔ تانکہ ارواہ گوں دنو مسکاں نشودیت جانا۔ زرد ءِ تاکانی سرا گال و غزل اتک انت۔ منظور بسمل۔ یا تئی ودار ءِ ہاس ءَ نوں برف دیدگاں بستگ۔ تئی ودار ءِ ہاس ءَ نوں برف دیدگاں بستگ۔ بیا کہ مئے ہیالانی دوزہ ءَ زمستان انت۔ دوستاں، چوشیں بازیں شعر، اے کئی علی جان داد ءِ شعر اے، چوشیں بازیں کسے شعر مانی درور ءَ شمئے دیما دات کناں۔ یک دو دے شعر انگتا، من وتی دستانی زورا تاب داتگ چلکے۔ من وتی دستانی زورا تاب داتگ چلکے۔ نوں منی آستونک ءِ توکا روت مارے جوڑ بی۔ اے ڈولی بیگ ءِ دستونکے، شعرے۔ یا کجے مولم پدا بیگاہ ءِ زردی، سرا جمبوریں گرمے ایر رچانے۔ تو بچار، مطلب، ادا شعرانی تہا، اے وفا ءِ شعر ایں، گل محمد وفا ءِ، کہ اشانی تہا چیدگ یا سمبل یا علامت کسے چچو جوانی ءَ گوما کارمرز کنگ بوتگ انت۔ کہیر ءِ ساہگ ءَ ہوشام ءِ مشک درتک ءَ گوشے۔ ادا بچار، کہیر ءِ ساہگ ءَ ہوشام ءِ مشک درتک ءَ گوشے، مئے تن پما نہ رستگ نشان پش کپتگ۔ اے مئے فقیریں شاعر، مئے دوستیں شاعر میرور میر ءِ کسیں شاعرے۔ و ما حیال ءِ دستاں انی پہ شراب ہم رجیناں۔ واہ، ما حیال ءِ دستاں انی پہ شراب ہم رجیناں۔ تئی تنکیں زلف ءِ قیدا کدی پھل در نیاں۔ ارشاد پرواز۔ مطلب، ما اے مثال ءَ اے دئیگاں کہ مئے ہمک شاعر ءَ کہ استیں چیدگ و سمبلزاں جوانیں وڑے ءَ کارمرز کتگ۔ تئی ٹیٹک ماں زنوکا کہ جہان چاگردیں۔ تئی ٹیٹک ماں زنوکا کہ جہان چاگردیں، بلے شالا اے پہ من بابل ءِ کورچاہ بہ بیت۔ اے کسیں واجہ کریم دشتی ءِ شعر۔ ما گندیں کہ ہمے لبز و چیدگ مارا ہر ہند و موسماں زندگ و تاجگ گندگا کاینت۔ ساہیل، ہوشام، مولم، تن، ارواہ، چراگ، پل، تاک و بازیں لبز دستونکانی تہا گوں نوکیں مانا، چیدگ و چار و شبیناں کارمرز کنگ بوتگ انت و ما دیست کنیں۔ شرمندہ، اے مراگش ءِ دومی بار ات کہ ما شاعری ءَ چیدگ نویسی و شمارا مئے اے ٹاپک، مئے اے کسے بنگپ، اے سرحال چون کہ استیں، انشاءاللہ ما وتی کمنٹ، مئے کمنٹ باکس ءِ تہا کہ استیں وتی ہیال و لیکہ نبشتہ بکنیں۔ و اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا، پدا گوشاں مئے چینل سبسکرائب بکنیں۔ و ایشاں وتی دوست سنگتاں شنگ کنیں۔ آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار۔